عيد مبارك مبارك عيد مبارك عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم عيد مبارك مبارك عيد مبارك يا رمضان يا حج ور يا جمعة كان لتتصاچوچ الله ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ፎራመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በአላቶች ዒዱ ሲመጣ በሳምንቱ ዒድ በጁምዓ በአመት ዒዶቹ ዒድ ሙባረካን ለአላህ ባሮች ለሙስሊሞቹ ዒድ ሙባረክ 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم نبي محمد باستمرون بفلقاتهم يعلم مسلموت كن لقون وما مراتهم كادم كحوا زرازروس بمكاكتاتا مسلم مستبدو دمكون لجنة بلتا عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم زرقوان قاقلم صوتا سايلي بتفترواتشو سلطان هات مارك سايفرجو بانوانواراتشو قول لقول تكشا بيقتمو بإسلام لباتشو وبت دمكتو فنطق عند ملكاتشو لاندو فطاري مسغانام كب لونا عيدو ملاخت بارناقوت ما يغوافتو مريت وردو عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم ቀጥ ያለው መንገድ ሐቀኛ እምነት እስላም ነውና ወንድም እህቶች ሆነን ታየን ስለ እስልምና የረመዳኑን ወር ሸኘነው የኛን እንግዳ በአላሁ አክበር በሰለዋት ሰግደን በሜዳ ጥላ በሌላት ቅያማ ቀን ለመውረስ ጥላ በአንድ ልብ ለአላህ ተዋደደን ሙስሊም በሞላ የረመዳንም የሐጅ ወር የጁምዓም ቀን ለተጸጻቾች አላህ ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ፎራመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በአላቶች ዒዱ